سلام كما يعلكم خبركم تغطاتلتي زينا وشتن وصان حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر عدن بيتروس منكسي أرسل زينا أبزوا قاشبار كاستراتيجية وقداس نزلهم ترقيتاتي هنطلو فقدف زوا ماكل محيال قنبار كاب قدام نتات كل تشن عسران مخان قليتو كوبانيا مقاعد حارات كاب كرنا بفلفلن وزباها برا أقول جميرو أمريكا أب سوريا العراق ندبدا بنفرت كايدا أب هنداو كان زكاية زلو وتادرو لمدنا هاجرات معراب ملقت كم زلو وتقليتو منكسي يوكرينن بروسيا زدقفو عتقانتن من لوات أسرات كم تكايدو تحبيرو أب استفعل كبابيتا زوا قاشباركا استراتيجياوي قطباون محبراون أقداس نزلهم ترقيتات يهنطون يتقونن كم زلو نتي بروجكتات زمرح زلو مياويان ني إيرينا حبيرم وكيل إيرينا أكال مبرهاتو نزردالو زينا وطبطب ليديا تخل مريم እቶም ብፕሮጀክትታት ዓዲ ሃሎ ኩባንያታት ህንፃ ሰገንን ብድሆን ዘዕመሙ ዘለዉ ፅርግያታት ካብ ከርከበት ክሳብ ሓራናይት ኣሳት 160 ኪሎ ሜትር ካብ ፎርቶ ብመንገዲ ዋካ ያቢሉ ናብ ታማራት ዝኣቱ ኣሳት 34 ኪሎ ሜትር ሓድሽ ፅርግያታት ካብ ብሻ ክሳብ ፎርቶ ሳዋ ኣሳት 70 ኪሎ ሜትር ፅገናን ምምሕያሽን ከምኡውን ክሳብ ደረጃ ቀጥራን ዝቕፅል ኣሳት 110 ኪሎ ሜትር መስመር ተሰነይኦም ሓጀርን ዘጠቓልሉ እዮም ነቲ ዝነውሐን ኣብ ፅንክር ዝበለ ቅርፂ መሬት ዝህነፅ ዘሎን ፅርግያ ከርከበት ሓራናይት ዝመርሕ ዘሎ ካብ ፕሮጀክትታት ዓዲ ሃሎ ኣቶ ፈቃዱ ተኽለ ንኣገዳስነት ናይቲ መስመር ኣብ ምምላእ ማሕበራዊ ኣገልግሎታት ብምጥቃስ እቲ ዝሰላሰል ዘሎ ብማሽነሪ ዝተደገፈ ስራሕ ብመሰረተ ኣቐዲሙ ዝወፆ ቅየሳ ምቕዳድን ምምድማድ ብምሩፅ ሓመድን ከምኡውን ምህናፅ ቢንቶታት ከም ዘጠቓልል ኣብሪሆም እዚ ሕጂ በፂሕናዮ ዘለና ጊና ሰብ لوكايب أتا كابو زلا دارجا ناي حدا ساعات كوين مالتي مزم يقفح نقبر زلنا مالتي زي سرحات ودحار ناس أففخ مسي مالتي زي قدامنا نقبر زلنا نحرنا متها مالتي زي قدامنا نقبر زلنا نهزبي أغلبلات المهابي كاب فورتو ناب تامارات بأقراج نمتاو نزكايد زلو سرح زواها هير زلو كاب بروجكتات عده هلو حلاف بروجكت سلسته أتو قدامو كنن دما تقدم حجي أغلقلوت كهب زيت أنحي أسات 7 كيلومتر ترقيا بزي حجز السرح زلو ناب السات 34 كيلومتر كورد مخانو بمحبار السرح بسلوت إسلاسل كم زلو أرديو نزي كاب فورتو كساب تامارات زلو سرقيا خمتلو خنا توهيبنا له أستات 34 كيلومتري نزي أستات 15 كيلومتر أبزي وشتغل تورحي سريحنا يلنا صبوخا قسقس له إذا ما قصلتنا يتناي كبسنا يبع على نفاسيت دك محر مسمر زنبرة خوينو حجوين أبزي ما قصلتنا هطرق الصدلي بخال وجن كاب كباب بشان ناب فورتون مع عسكر ساوانز وسر ترجع بكوبانيا هنت أسجن بزحش الجواب يتسجن نفورتو بزحت أرى من جد زقتو ترجع دما بحدش ملك عيسى الرح كم زلوك في اللي تخيل الله أسات 110 كيلومتر مسمر تسني حجرنون كسب بقطران زغطل هنت أو مسرح بكوبانيا بدوها حفشاو هنت التجميرو بتصبق يغطل علم نبرتياب ذهبوا ورئيته أب من نباب رام راح وظيفة المخانو بمبرح عامهم زفكروا عبركتو خجبرو زلوهم دلونت أرجعيتهم حسرات ناي سرقيا نيرو تيد نبرة سرقيا بعلنا دوسانا يوم انقدي كرباتات قال مرة انت زال الكاتماسو ينيرو بزح بسنك سرقيا جوانا فناد نبرة شجرات بزح نيرو إزي سرقيا زي لومي كاب كركبت تبقيسو كساب محضر كباب الأكواب بس إحد الله نحزبي كل حزبي تحقي سوي نخنياتو اتدي نبرة شجرات كل تفيق مالتي هقدف زوا ماكل محيال جنبار كاب قدام النتات كل تشن عسران مخانو بعسران شوعتن عسران شمونتن تحسس بسمرا بزكايدو عمتاو جم قليتون أبتي مرحتين وسان جنافرن جلتاتن استرقبوا العقبة أبو أمبر هقدف زوا ماكل أتو يوسف سايق أبزس معقل محيال هزباو جنبار موحاس هاجرن مدنفاع قعزو محبرا وفتحن سلازقانه أبزمت عامت أبزمدا يزيزة تكورة سفيح مدبات كتكبر مقان بريهم
محجاس سدرا سواعتن صقماتن كم باهلي توسيدو حزبي بنتفتي واسالو كم زلو زدقساتو يوسف لو معمت اب مكاب مهرتز ترايا ادمعي وفراتات مرايا نقوح تساتفوكم كم زغونه اب مصاون اب استفرالي صلاتات كقصل كم زغبا نصيروم محدار زوا معكل ميجر جنرال رمضان عثمان اولياي بوغونو محبرا اغلغلوتات نمملا بحفشا صقم ستا صري ماي نمفتح دما بفلاي كايد صنح صعري اب زمص عمت بزياده كدفالو مخانو مسرح صقنا صرغياتات كتماخا كم زقصل حبيرو إذا كم زين قالت صحفي حزباو جنبار ديمقراطية فتحنا أتو علامين محمد سعيد بإسران شوعاتن تحساس نمرحتي جنافرن جلتاتن سيفيل سرحتيناتات منجست زوا معكل أبهلو كنتاتن مدبات كل تشن إسران أتوكيرو سمينار كايدون نز حلف كبير تصابوتاتن حيال مخته حزبن منجستن إيرتراز ملكت سفيح مبره زهبا أتو علامين تأتي زلا حدش مدرخ وطيت نايزي حيالن نقوحن مخته خمس خونه بمتكاس نز مدرخن كينون زتمته حيال دبلوماسياو صعرتاتي سلاسل كم زلا رديون أتو علامين أب موداتا من محياش من نوابره حزبن محبرا أغلغلوتاتن كابتم أب كلتشن عسران بسفيح زتقور مدبات مخان بمقلات زتوطنو مدبات محيال حزباو جنبارن مدبات لمعاتن بملكع سمينارات نحزبي كم زقلوتو حبيرون كوبانيا مقعزي حارات كاب كرنا بفلفلين وزبا حابرو حدش مسمر بمخفات أغلغلوت جميرون نت مسمر المخفات ب20 شدشان تحساس بفلفله بزتجبر سنه سرعات ابتي كبابي زركبا 10 3 عدتات نوزباتات حمل مالون هابورن تتقمتي نايت مسمر كم زغنا تغليصون درو ابتي مسمر استمدبت ابتوس ابزي 37 كيلومتر زنوحات مسمر ب 11 نقفا اغلغلوت كتب كم جمرت كفله تخايلولو ام حضرت نوزباتات هابورن حمل مالون اتو فتوي جبر مسكلن ويزرو عشا علي نورن كوبانيا مقعزي حارات نزوسر تبقصو باسم حزبي دحر مسغان حزبي سرع صقنا صرغياتات بمكياد وحسنت نايت زتخفت مسمر كرغاغص ازخاخيروم حلفي كوبانيا مقعزي حارات زوا عن سبا اتو الياس تكي بوغنو اتا استمدبتلهم ابتوس قصالنت كلوا اب مكن خانان دحنت صرغان عتيبون كسرح تلابيو نبرت كلتيو نوس زباتات بوغنم اتا استمدبت ابتوس قصالنتا كو حسمنتي ببغانتا تمديبوم صرغياتات ككانخونم خانوم قالاتيوم اب زواغاش باركا بزنبره طر كرامات زمسغن اوتوت كم توحسه اب استخايد گمگام تغليصو وكيل ايرينا قداوي تولده زدالو زيناو صبصبالو دانايت قبر هوت كرامات كلتشان عسر شعتنا بزبزح كفال زواغاش باركا هتور بمنبارو زمسغن مهرتي حرشان قلب طريتن كم ترخبه كفل حرشان مريتن ب20 شدشان تحساس ابستقان عقمقام حبيروم حارستو تقدمهم بزغبرو قدم مدلاواتن اب اوان زر ايزر اي وتغاتن مستن منغستي برتعوي واغا زقربلهم تراكترات تدميرو 230 شي هكتار مالت 96 ناي تكحرز زتوطنه كم اتحرسن بركوت مهرت كم اتحفسن وانا دايركتور ناي تكفلي أتو أبو بكر عثمان قليتوم أبتو زوبا زولو أستاد كلتنت بشوعة مليون هكتار يمجهج أبوتاتاتون أخل سعري بمقالو قلبت ريت توحيسون بهلاو بمتقاس دما ميلاتات مخعبتي أوتوتن أوتوتاونتن بقبو كسعبون تداخي موزيت أنحن فتات معك أبماين حمدن بزل على أودادبا كدفعلون أزخاخيروم أبتا أخيبا نخونتات بقولي حبت انسسا معك أبماين حمدن لمعات مصنو زباو أقلقلوت قوتسر كمون بمدبرات حرشاوي مرمر قولي شامبقون أوردتن زتعمون فتات زملكت سبسابات قريبوم أب منيستر حرشا حالا في خفل حرشاوي اكستنشن أتو حري أسكورون بوغانو حاروستو زكايد وصعري بموياوي أفلطون مدقافون متأنن عينتن لمعات حرشان انسساتاتن نممحياش لعل صعري كايد كمزلو بمبره سبمويا حرشا 4 ميلاتات مخعبات أوتوت نمسرات كتعرا زخاخيرو أما حدر زوباغاش باركا أتو أبرها قرزاب زسمعو مزازم قال تداخي موزيت أن حمدبات معك أبماين حمدن بزحيلة أو دادبان نمتكبار كاب ورحيد الرخل تشحن إسران زجمر سفح وفراتات نمكياد مدب كمزلو بمحبار أما حدرتن كالوت أكالات منقستن قدامنا تهيبهم كسر حلو أتحساسيبهم أمنو زبا حجاز تتاونا تهرشاك بمبال وحسنة مقبين مرقاز سلاسل مدبات المعوات 375 حارستو تسلتينهم ابتكاب 24 كساب 27 تحساس 15 ممحدارات كوابي بكيلات تهرشاز توابي سلطنة دحر مئكا مهرتك قبر زلو استمحيشا التحاحزان أكازازنان آكال زر بخنة آكالنا أقباب التعاقبون
ሜላታት ምእካብ ሩሕ ምህርቲ ምርጋጽ ብቕዓት እኽሊ ከምኡን ምኽያድን ምጽራይን እኽሊ ኣብ ዝብሉ ዛዕባታት ዘተኮረ ነይሩ። ኣብ ቤት ጽሕፈት ሕርሻ ንኡስ ዞባ ሓጋዝ ኪላ ስነ ዝራእቲ ኣቶ ጣዕመ ማሉ ዕላማት ስልጠና ሓረስቶት ርቡሕ ምህርቲ ንምሕፋስን ንዝተረኽበ እቶት ግቡእ ምሕደራን ኣከዛዝናን ንኸዘውትሩ ዝዓለመ ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ፍልጠት ናብ ሓረስቶት ከመሓላልፉ ተላብዩ። ንኩነታት ክራማት ሎም ዘበን ኣብቲ ንኡስ ዞባ ብዝምልከት ኣብ ዝሃቦ ሓበሬታ ድማ ዝናብ ሓላፍ ዘላፍ እኳ እንተነበረ ብጠቕላላ 565 ሚሜ ከም ዝሃረመ ምስ ናይ ዝሓለፈ 10 ዓመታት ብምንጻር ከዓ እቲ ዝለዓለ መጠን ከም ተመዝገበን ብኡ መጠን እቶታውነት ሕርሻ ከም ዝዓበየን አብሪሁ። ሎም ዓመት ኣብ ንኡስ ዞባ ካብ ዝተዘርአ 17368 ሄክታር ብልቱግ 12850 መሸላ 3696 ፉል 821 ጥረታት ድማ 620 ሄክታር ይሽፍን። ስዒቡ ዝቐርብ ዜናታት ወፃኢ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም። ኣሜሪካ ብኢራን ከም ዝድገፉ ኣብ ልዕሊ ዝገለጸቶም ኣብ ሶርያን ኢራቅን ዝመደበሮም ምዕጥቃት ደብዳብ ነፈርቲ ካይዳ እቲ ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ዝተፈጸመ መጥቃዕቲ መልሰ ግብሪ ናይቲ ኣብ ልዕሊ ኢራቅ ኣብ ዝርከብ መደበር ኣሜሪካ ዝተኻየደ መጥቃዕትታት ሮኬት ምዃኑ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ማይክ ፖምፔዮ ኣፍሊጡ። በቲ ደብዳብ ዝበዝሑ ኢራቃውያን ዝኾኑ ብውሕዱ 25 ሰባት ከም ተቐትሉን 55 ከም ዝቆሰሉን ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም። እቲ መጥቃዕቲ ካብ ኢራቅ ተሪር ተቃውሞ ይገጥሞ ከም ዘለዮም እቶም ተዓዘብቲ ብተወሳኺ ዝገልጹ። ነቲ ደብዳብ ዝኾነነ ፕሬዚደንት ኢራቅ ባርሃም ሳሌሕ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ንዘሎ ዝምድና ብኣሉታ ክጽቕሎ ከም ዝኽእል ኣጠንቂቑ። ኣሜሪካ ኣብ ሶርያ ዝነበረ ሰራዊታ ናብ ኢራቅ ድሕሪ ምስሓባ ኣብ ከባቢ ከተማ ባቕዳድ ኣብ ልዕሊ ዝርከብ ወተሃደራዊ ማዓስከር ተደጋጋሚ መጥቃዕትታት ሮኬት ክካየድ ከም ጸንሐ ይሕበር። ኢራን ቀንዲ ሃንዳሲት ናይቲ መጥቃዕትታት ምዃና ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ክወቅስ ጸኒሕሎ። ሩስያ ቻይናን ኢራንን ኣብ ህንዳዊ ውቅያኖስን ባሕሪ ዖማንን ዘካየድኦ ዘለዋ ልምምድ ሓይሊ ባሕሪ ንሃገራት ምዕራብ ንጹር መልእኽቲ ከም ዘለዎ ኣዘዝቲ ሓይሊ ባሕሪ ኢራን ገሊጾም። ዕላማ እዚ ክሳብ ሎሚ 30 ታሕሳስ ዝቐጸለ ሓበራዊ ልምምድ ጸጥታ ኣህጉራዊ ማያት ንምውሓስ ብሓፈሻ ሽበራን ቀርሰናን ንምቅላስ ድማ ብፍላይ ምዃኑ እኳ ይግለጽ እንተሎ ኣብቲ ከባቢ ብብዝሒ ንዝንቀሳቐሳ ዘለዋ ሃገራት ምዕራብ መልእኽቲ ከም መሓላልፍ ከም ዝኽእል ግና ክእመት ጸኒሑ እዩ። እቲ ብዓይነቱ ፍሉይ ምዃኑ ዝግለጽ ዘሎ ልምምድ ኣብ ልዕሊ ሃገራት ምዕራብ ጸቕጢ ዝፈጥር ናይ ዓቕሚ ምክልኻል ሃገሮም ድማ ዘደንፍዕ ምዃኑ እዮም ኣዘዝቲ ሓይሊ ባሕሪ ኢራን ዝሕብሩ ዘለዉ። ኣብዚ 17,000 ትርብዒት ኪሎ ሜትር ዝሽፍን ማያት ዝካየድ ዘሎ ስልሳዊ ልምምድ ሚሳይል ዘጠቓልል ዝተራቐቐ ኣጽዋር ይሳተፍ ከም ዘሎ ተፈሊጡ። ሃገራት ምዕራብ ማያዊ ጸጥታ ንምውሓስን ኣብ ልዕሊ ኢራን ጸቕጢ ንምፍጣርን ኣብ ወሽመጥ ዓረብ ወተሃደራዊ ልፍንታዊ ሓይሊ ከቑማ ተሰማሚዐን ምህላውን ዝፍለጥ ኮይኑ ሩስያ ቻይናን ኢራንን ነቲ ስምዕ ዘለውን ተቃውሞ ክገልጻ ምጽንሐን ይግለጽ። ኣብ መንጎ ሃገራት ምዕራብን ኢራንን ተፈጢሩ ብዘሎ ዘይምቅዳው ጸጥታዊ ኩነታት ወሽመጥ ዓረብ ልዕሊ ዝኾነ ካልእ እዋን አንቆልቂሉ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ። መንግስቲ ዩክሬንን ብሩስያ ዝድገፉ ዕጡቃት ወገናትን ብ29 ታሕሳስ ናይ መወዳእታ ምዃኑ ዝተገልጸ ምልውዋጥ እስራት ከም ዘካየዱ ማዕከናት ዜና ሓቢራን። ብመሰረተ ሓበሬታ ዩክሬን ኣብ ትሕቲ ንዝጸንሑ 87 ዕጡቃት እቶም ዕጡቃት ድማ 55 ወተሃደራት ዩክሬን ለቂቖም ኣለዉ። እቲ መስርሕ ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ተፈጢሩ ዘሎ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ዘይምቅዳው ብሰላም ክዓርፍ ንዝካየድ ዘሎ ጻዕሪ ንቕድሚት ዝደፍእ ምዃኑ ተንተንቲ ፖለቲካ ይእምቱ። ክልቲኦም ወገናት ኣቀዲሞምን መስርሕ ምልውዋጥ እስራት ከም ዘካየዱ ዝፍለጥ ኮይኑ ኣብዚ እዋን እዚ ኣብ ትሕቲኦም ንዝጸንሑ እስራት ሙሉእ ብምሉእ ከም ተለዋወጡ ተገሊጹ። ሓድሽ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ኣብ መንጎ ሃገሩን ኣብ መንጎ ሩስያን ዝጸንሐ ዘይምቅዳው ብሰላም ንምፍታሕ ከም ዝሰርሕ ቅርብነቱ ድሕሪ ምግላጽ ምስ ፕሬዚደንት ፑቲን ተራኺቡ ከም ተዘራረበ ኣይርስዓን። ኣብ መንጎ ሰራዊት ዩክሬንን ብሩስያ ዝድገፉ ዕጡቃትን ካብ 2014 ክካየድ ብዝጸንሐ ግጭት ህይወት ልዕሊ 13,000 ሰባት ከም ዝጠፍአ ጸብጸባት ይጠቕሱ። እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ልዕሊ 2,000 ሓደስቲ ሰፈራታት ክትሃንጽ ምዃና ኣፍሊጣ። መስርሕ ህንጸት ናይቲ ሰፈራታት ኣብ ቀረባ መዓልታት ከም ዝጅምር ሰብ መዝተ ሃገር ብ29 ታሕሳስ ኣብ ዝሃብዎ መግለጺ ሓቢሮም። እዚ ሓድሽ ውጥን ኣብ መንጎ እስራኤልን ርእሰ ምምሕዳር ፍልስጤምን ዝጸንሐ ወጥሪ መሊሱ ዘጋድድ ምዃኑ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይጠቕሱ።
እታገር ካብ 1967 ንድሓር ኣብ ምዕራባዊ ገማግም ኣብ ዝሃነፀቶ ኣባይቲ ልዕሊ 600,000 ዜጋታታ ኣስፊራ ከም ዘላ ጸብጻባት የረዱ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ህንጸት ሰፈራታት እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ንኣህጉራዊ ሕግታት ዝጻረር ከም ዘይኮነ ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ዘውፅኦ መግለጺ ንፍልስጤም ከም ዘቆጥዐ ይፍለጥ እቲ መግለጺ ካብ ማሕበረሰብ ዓለም ተቃውሞ ይገጥሞ ከም ዘለውን ይግለጽ ቁጠባዊ ንዋይ ቢልዮነራት ዓለም ኣብ 2019 በኣስታት 25 ሚእታዊት ከም ዝወሰኸ ስታቲስቲካዊ ጸብጻባት ኣመልኪቶም بمسرت ጸብጻባት ቁጠባ 500 ቢልዮነራት ዓለም ኣብዚ ዓመት እዚ ብ1.2 ትሪልዮን ዶላር ብምውሳኽ ብጠቕላላ ናብ ኣስታት 6 ትሪልዮን ከም ዝደየበ ተፈሊጡ ቢልዮነራት ኣሜሪካ ጥራይ ልዕሊ 500 ቢልዮን ዶላር ዓመታዊ ኣታዊ ከም ዝገብሩ ዝሓበሩቶም ጸብጻባት መስራቲ መርበብ ሓበሬታ ፌስቡክ ማርክ ዛከርበርግ ንውልቃዊ ቁጠብኡ ብ27.3 ቢልዮን ዶላር መስራቲ ማይክሮሶፍት ቢል ጌትስ ድማ ብ22.7 ቢልዮን ዶላር ከም ዘበረኽዎ ኣረድዮም ዕቤት ቁጠባ ቢልዮነራት ዓለም ብፍላይ ኣብታ ብብዝሒ ሃብታማት ዘለዎ ኣሜሪካ ንጸንሐ ቁጠባ ወጋግ መሊሱ ከም ዘግፍሖ ኪላታት ናይቲ ዓውዲ ይጠቕሱ ቢልዮነራት ኣሜሪካ ካብ 1980ታት ንድሓር ንውልቃዊ ጸጋታቶም ብሰለስተ እጥፊ ከም ዘበረኽዎ እዩ ዝግለጽ ዝዓበየ ክፋል ቁጠባ ዓለምና ኣብ ኢድ ውሕዳት ውልቀ ሰባት ብምእታው ዝበዝሐ ክፋል ሕብረተሰብ ኣብ ማሕበረ ቁጠባዊ ጸገም ክወድቕ ከም ተገደደ እዩ ዝሕበር ኣብ ደሴታዊት ሃገር ፊጂ ተኸሲቱ ብዘሎ ሳራይ ዝተሰሚየ ህወብላዊ ማዕበል ንሰብኣውን ንዋታውን ክሳራታት ወሪዱ በቲ ብሓያል ንፋስን ዝናብን ዝተሰነየ ባህርያዊ ሓደጋ ዘጌት ክልተ ሰባት ከም ዝሞቱን ኣሽሓት ካብ ቤት ንብረቶም ከም ተመዛበሉን ጸብጻባት ኣፍሊጦም ብሰንኪቲ ህወብላዊ ማዕበል ኣብ ትሕተ ቅርጺ ብሓፈሻ መንበር ኣባይቲ ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ እዮም ሰመዚ ፊጂ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ሓደጋ ነዚ ሳልስቲ እዚ ክቕጽል ከም ዝኽእል ዝእምቱ ክኢላታት ሜትሮሎጂ ኩሉ መዳያዊ ክሳራታት ክዛይድ ተኽእሎ ከም ዘሎ ሓቢሮም كرات خطاتلت دحري زينة تصاب عدة بريزيدنت أبي إثيوبيا كقربالكم لو مقترز تدالوا زينة ومساندونا أبزي تزازي ملهم مسترف مدباتنا سلام